ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے گھوٹکی میں خبر دیندا ہلوں تو ڈپٹی کمشنر گھوٹکی جو اینگرو فرٹیلائزر ڈهرڪي تے چھاپو کرونا وائرس جے پیش نظر ایس او پی تے عمل نہ کرن تے کاوڑ جو اظہار 8 لاکھ روپے ڈنڈ ڈپٹی کمشنر گھوٹکی محمد عثمان عبداللہ اسسٹنٹ کمشنر ڈهرڪي رضوان نذیر کے سان کرے اینگرو فرٹیلائزر ڈهرڪي تے چھاپو ہنی کرونا وائرس جے پیش نظر سندھ حکومت پارا جاری کیل ایس او پی تے عمل نہ کرن سب کاوڑ اظہار کندے متھن 8 لاکھ روپے ڈنڈ ہنی مثال کمشنل ایریا فوڈ اسٹریٹ کے سیل کرے چھڈیو بعد میں ڈپٹی کمشنر اسسٹنٹ ڈهرڪي جی آفس میں میڈیا سان گالائیندے چے تے سندھ حکومت پارا جاری کیل ایس او پی تے عمل نہ کندڑ صنعتی ادارن خلاف سخت کاروائن جو سلسلہ شروع کرے چھڈے ان سلسلے میں سموری اسسٹنٹ کمشنر کے بھی ہدایت کی وئی ہے تے ہو پنجے تعلقے میں کرونا وائرس جے پیش نظر ایس او پی تے سختی سان عمل کرائن ائی عمل نہ کندڑ ادارن متھاں گرا ڈنڈ لاگو کیا ونجن انن چے تے ایس او پی تے عمل کرائن ضلع انتظامیہ جو فرض ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com